جی بالکل، اے وقت ما موجود آں کشمور ءِ کچاورا علاقہ گیہل پور نیاما۔ ما شرا بدینا کہ رینجرز اور پولیس ءِ جیکو مشترکہ آپریشن ءِ ہما گزشتہ 3 مہینے جاری ہیں، پر پولیس ءِ رینجرز ءَ کا بھی کامیابی نہ ملو سکتا۔ ما شرا بدینا کہ ڈاکو راج کشمور لافا اے ٹائم ابے برقرار ہیں۔ ڈاکو جدیں بھی چاہگاں، سریام روڈ سرا حملہ کنگا، مردم اغوا کھزیا روگا ہیں، سریام واردات کنگا۔ آئیں پجیا کشمور شہر لافانی جیکو ہستیں چابی چور سرگرما آ بھی جیکو ہستیں، سریام مناگ یا روش لافا دو دو سہ سہ موٹر سائیکل شہری نی قیدی رواں، شہری تمام پریشان۔ ما شرا بدینا کہ شہری گوشگاں ما کشمور شہر لافا راہ ڈولا بینیوں، آ مایوس آں۔ شہری گوشگاں کہ ما لڈ پلان کنگ سرا مجبور ہوں۔ شہریاں ہوے گوشتا جنیں بے آئیں پجیا گال بول بیدا آں گوشتا ہمارا ایس ایس پی بشیر احمد بروہی لافا مزن امید ساں، لیکن ایس ایس پی بشیر احمد بروہی یا بے ڈاکو نی خاتمہ نہ کدو سکتا۔ پریس ریلیز جیکو ہستیں، ڈیلی ریلیز بیگاں، لیکن اصلیں جیکو مجرم ڈاکو آواں تیا پولیس اے ٹائم تیا نہ پجدا۔ شہریاں ہوے مطالبہ کھدا کہ پر آرمی آپریشن بھی اچوک ڈاکوانی خاتمہ بھی۔ ما شرا بدینا کہ اے ٹائم بے کشمور کندکوٹ ءِ کچاولا علاقہ ہواں دا 15 ءَ ودیک مغوی دھاڑیلنی چنگل لافاں۔ آئیں پجے ما شرا بدینا کہ زی جیکو ہستیں ڈاکواں حملہ کھدا نجی کمپنی بینک ءِ جیکو ملازم داں شش مردم ہواں بے کچا طرفا زتو شداں۔ آئیں پجیا یکے ملک برادری جیکو ہستیں مردم بے ہواں بے ڈاکواں مین انڈس ہائی وے روڈ سرا حملہ کھدا۔ آئیں ار بے زتا بڑتا۔ شہریاں ہوے مطالبہ کھدا کہ آرمی آپریشن بھی اچوک ڈاکوانی خاتمہ بھی، ایں جیکو مغوی جیکو بھی ہستاں ڈاکوانی چنگل لافا ہواں تمام جلد بازیاب کھنے۔ جی۔